سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی لاہور ءَ شہید کیپٹن محمد علی قریشی ءِ لوگ ءَ سر بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی، چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ہم ہمراہ بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید کیپٹن محمد علی قریشی ءِ ہدیرہ ءِ سرا پل ایر کنان ءَ فاتحہ خوانی کتگ۔ سر وزیر بلوچستان ءَ شہید کیپٹن ءِ کہول ءَ گوں ہم گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، شہید کیپٹن محمد علی قریشی ءَ مہلوک ءُ پاک سرزمین ءِ تحفظ ءِ واستہ وتی جان ندر کتگ۔ ما اے جان ندر کنوکاں نذرانہ پیش کناں۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، گوادر ءُ سی پیک ءِ سبب ءَ پاک چائنا معاہدہ بوتگ، بلے گوادر ءِ مہلوک ءَ سی پیک ءِ آسراتی ءَ چہ زبہر کنگ بوگا انت۔ گوادر ءَ لین ءِ بندش، وانگ ءُ زانگ ءِ ادارہ بے سبب دزمانجنی بوگا انت۔ 20 سال ءَ چہ مارا گوں اے ناانصافی بوگا انت۔ ایشی ہلاپ ما 5 ستمبر ءَ زہرشانی درشان کناں۔ کوئٹہ ءِ دمگ چمن پھاٹک ءِ نزیک ءَ ایف سی چیک پوسٹ ءِ سرا تراکے بوتگ۔ بنشون ءِ ردا تراک ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا اسامہ ولد غلام حسین ءُ غلام حسین ولد حاجی غلام رسول ہوار انت۔ تراک ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ انگر کنان ءَ ویل ءِ جاہ سیل کتگ۔ چترا زمین ءِ جیڑہ ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ چوپ بوتگ۔ بنشون ءِ ردا دالبندین ءِ دمگ چترا دو ٹولیانی جنگ ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ دو مردم ٹپی بوتگ۔ ٹپی ئیں مردم اسپتال ءَ سر کنگ بوتگ انت، چوشکہ گیشیں پٹ پول برجاہ انت۔ سائنس کالج بلوچستان ءِ یکیں کالج انت، اودا بلوچستان ءِ نودربر دیر دراجیں دمگاں چہ وانگ ءَ کایاں۔ گوستگیں شپ ءَ اے کالج ءَ اناگت ءَ آس چست بوتگ۔ آس لگگ ءَ چہ کالج ءِ ماڑی ءِ انٹرنس سرجم ءَ تباہ بوتگ۔ بنشون ءِ ردا آس شارٹ سرکٹ ءِ سبب ءَ لگتگ، چوشکہ انگت ءَ آس لگگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ سکھر ءِ دمگ باجی کچی ءَ پولیس ءِ ڈونگانی ہلاف آپریشن برجاہ انت۔ اے نیام ءَ پولیس ءَ 2 ماہ پیسر غوث پور ءَ چہ آوار جتگیں مردم بازیاب کتگ انت۔ سکھر پولیس ءِ ردا بازیاب بوتگیں 2 ماہ پیسر نسوانی آواز ءَ چہ آوار جنگ بوتگ انت۔ ڈونگاں مغوی دومی جاہ ءَ سر بوتگ انت۔ اے نیام ءَ چیری ہال ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ پولیس ءِ سر بوگ ءَ گوں ڈونگاں مغوی ہل کنان ءَ جستگ انت۔ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ ہاترا در درخواست جسٹس نعمت اللہ پلپوٹو ءَ گوشداشتگ انت۔ پولیس رپورٹ ءِ ردا یک جنکے ءَ ہوار کراچی ءِ جتائیں دمگاں چہ گار ءُ بیگواہیں پنچ بیگواہیں مردمانی سراگ رستگ۔ تانیہ نامی جنک ءَ وتی مرضی ءَ چہ آروس کتگ، چوشکہ کادم، حماد، عمیر عزیز ءُ معیز لوگ ءَ واتر سر بوتگ انت۔ سندھ ہائی کورٹ ءَ پنچ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی درکت ءَ درخواست ٹہینتگ ءُ فروع ءَ ہوار اے دگہ بازیابی ءِ ہاترا زوت ءَ گامگیج کنگ ءِ فرمان داتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں ہئور ءِ سبب ءَ تباہی بوتگ۔ ہئور ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 33 بوتگ انت۔ بلوچستان ءِ انفراسٹرکچر گیش تاوان رستگ، مزنیں کچ ءَ لوگ کپتگ انت ءُ بازیں دمگ ءَ موبائل فون، انٹرنیٹ ءُ لین ہم معطل انت۔ گوادر ءَ زری طوفان حسنہ ءِ اثر گندگ بندات بوتگ انت، زر ءَ چہ مزنیں چول چست بوگ ءَ انت۔ زری طوفان ءِ پیش نظر ڈپٹی کمشنر گوادر حمود الرحمان ءَ دمگی دریاورداں زر ءَ روگ ءَ چہ داشتگ۔ دریاورداں وتی بوجیگ ءُ اژدری ساماناں محفوظیں جاہ ءَ سر کنگ ءِ کڈنی داتگ۔ ڈپٹی کمشنر گوادر ءِ گوشگ انت، گوادر پورٹ اتھارٹی ءَ زری طوفان ءِ پیش نظر بوجیگاں کشگ ءِ عمل بندات کتگ ءُ اربن فلڈنگ ءَ چہ رکگ ءِ ہاترا انتظام سرجم کتگ انت۔ جیکب آباد ءِ دمگ گوریچانی موڑ ءَ جیکب آباد ءَ چہ کندکوٹ ءَ روکیں وین تیز رفتاری ءِ سبب ءَ چپ بوتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ چک ءُ زالبول ہوار ہشت مردم ٹپی بوتگ۔ ٹپی مردماں طبی کمک دئیگ ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ اینٹی نارکوٹک فورس ءِ نیمگا چہ سرجمیں ملک ءَ ہاسکر وانگ ءُ زانگجاہ ءُ کش گراں منشیات ءِ اسمگلنگ ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ رد برجاہ انت۔ اے این ایف ءِ ربلکار ءِ ردا 24 کلاکانی نیام ءَ ہشت کاروائیانی تہا 12 کروڑ کلدار ءِ مالیت ءِ 456 کلو منشیات برآمد بوتگ، چوشکہ نو ملزمان دزگیر کنگ بوتگاں۔ میانوالا ءِ قبول خیل پولیس چیک پوسٹ سرا شپ ءَ خارجی ناشرکاراں راکٹ لانچر ءُ ہینڈ گرنیڈ ءَ چہ ارش کتگ، بلے پنجاب پولیس ءَ اے ارش ءِ پسو دیان ءَ ناشرکارانی ارش بے سوب جوڑ کتگ، چوشکہ ناشرکار ارش ءَ پد جستگ انت۔ پولیس ءِ ربلکار ءِ ردا 12 بگر داں 14 خارج ناشرکار شپ ءِ تاروکی ءَ فائدگ چست کنان ءَ قبول چیک پوسٹ سرا راکٹ لانچر ءُ ہینڈ گرنیڈ ارش کتگ۔ پولیس ءِ تیرگواری ءِ سبب ءَ ناشرکارانی ارش پسپا بوتگ۔ حافظ نعیم الرحمان ءَ جماعت اسلامی ءِ ملک گیر ممبر سازی مہم ءِ موہ ءَ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، ملک ءَ ہرچ وڑیں جاورحال ءَ پارلیمنٹ، اسٹیبلشمنٹ، عدلیہ ءُ ملٹری ءِ ناسوبیاں۔ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، آئی پی پیز ءِ ٹیکس معاف کتگ، آئی پی پیز نون ءَ انکم ٹیکس ءَ 13 ارب ءِ چھوٹ دیگ بوتگ۔ روکیں ماہ ءَ 50 لکھ مردم جماعت اسلامی ءِ ممبر جوڑ بوتگاں۔ جماعت اسلامی ہما گلیں کہ درستاں یکجاہ کاں، پاکستان قائم بیت ءُ جماعت اسلامی وتی کرد ءَ ادا کاں۔ الیکشن کمیشن ءَ صوبائی ءُ ضلعی الیکشن کمشنراں نمدی دیم داتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ لس گچین کاری ءِ واستہ درائیں سی ٹی وی کیمرہانی ریکارڈنگ لوٹ کتگ انت۔ لس گچین کاری ءَ تیوگیں ملک ءِ پولنگ اسٹیشن ءِ سرا سی سی ٹی وی کیمرہ جتگ ءُ درائیں کیمرہانی فوٹیج ہم جم کنگ ءِ عمل بندات کتگ۔ اے ردا صوبائی ءُ ضلعی الیکشن کمیشن ءَ نمدی دیم دیگ بوتگ۔ کراچی ءَ ہوار تیوگیں سندھ ءِ کمیں دمگاں 3 ءَ بگر 4 ستمبر ءِ نیام ءَ تیز گواتانی پجی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور گواری ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا خلیج بنگال ءَ چہ مرطوب گوات مروچی ملک ءِ برزی دمگاں پتراں، مغربی لہر ءَ چہ ملک ءِ مغربی بار اثرمند باں۔ تھرپارکر، مٹی، ٹٹا، بدین ءَ ہوار ایدگہ دمگاں ہور گواری بیت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم جمبری بیگ ءِ گمان انت۔